በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ አሜን። ንወጥን በረድኤተ እግዚአብሔር ከመ ንትናገር ትርጓሜ ውዳሴ ማርያም። ውዳሴሃ ለእግዝእትነ ማርያም ድንግል ወላዲተ አምላክ ዘይትነበብ በዕለተ ሰኑይ ዕለተ ሰኑይ ዝጽለ ዝንበብ ዝትርጎም ምስጋና ቅድስ ድንግል ማርያም ወላዲት አምላክ። ታሪኽ ነዚ መጽሓፈሲ ብመንፈስ ቅዱስ ተመሪሑ ዝደረሶ ኤፍሬም ሶርያዊ ኤፍሬም ለባሃዊ ይበሃል። እዚ ድማ ሃገሩ ሶርያ ስለ ዝኾነ ሶርያዊ፣ ስራሑ ተግባሩ ጥበበኛ ስለ ዝኾነ ለባሃዊ ተባሂሉ ይጽዋዕ። ቅዱስ ኤፍሬም ናይ ቅዱስ ያዕቆብ በዓል ንጽቢን ተማሃር እዩ። ያዕቆብ ከዓ ቁጽሩ ካብቶም ናኣርዮ ዝወገዙ 318 ኣቦታት ሊቃውንቲ እዩ። ናኣርዮስ ፈልዮም ወጊዞም ክሕደት ደምሲሶም ሃይማኖት መሊሶም ክምለሱ እንከለዉ ኣብቲ ዝሓደርዎ ቦታ ቅዱስ ኤፍሬም ዓንዲ ብርሃን ተተኺሉ ካብ ምድሪ ክሳብ ሰማይ ዝበጽሕ ብሕልሚ ይርኢ። ትርኢቱ ከም ዝገለጽ ካለይ መን ምዃኑ ገለጸለ ኢሉ ናብ ልዑል እግዚኣብሔር ስለ ዘመልከተ ዝተኣዘዘ መልኣኽ መጺኡ ባስልዮስ በዓል ቂሳርያ እዩ። ንሱ ንቤተ ክርስቲያን ጽኑዕ ዓንዲ እዩ። ብስብከቱ ልቢ ናይ ደቂ ሰብ ናብ ብርሃን ዝልውጥ እዩ እሞ ንቅዱስ ኤፍሬም ደግነቱን መንፈሳውነቱን ብራእይ ዝተገለጸሉ ምዃኑ ነገሮ። ቅዱስ ባስልዮስ እውን ቅጽሩ ምስቶም 318 ኣቦታት እዩ። ግን ብእርጋን ወይ ብሕማም ምኽንያት ተሪፉ ወይ ከዓ በፂሑ ተመሊሱ ምዃኑ ኣይተፈልጠን። ቅዱስ ኤፍሬም በዚ ስለ ዘይዓገበ ንቅዱስ ባስልዮስ ብዓይኑ ክርእዮ ደለየ እሞ ግን ብእርጋን ወይ ብሕማም ምኽንያት ተሪፉ ወይ ከዓ በፂሑ ተመሊሱ ምዃኑ ኣይተፈልጠን። ቅዱስ ኤፍሬም በዚ ስለ ዘይዓገበ ንቅዱስ ባስልዮስ ብዓይኑ ክርእዮ ደለየ እሞ ንመምህሩ ኣቦታ ኣብፂሑ ስለ ናይ ሰለስተ ነገር ይኸይድ። ቀዳማይ ምስ ከምዚ ዝበለ ኣቦ ምዝርራብ መንፈሳዊ ምስጢር ይርከብ እሞ ካልኣይ ብእዝኒ ዝሰማዓካዮ ብዓይኒ ርኢኻ ምርግጋእ ስለ ዝግባእ፣ ሳልሳይ እቲ ራእይ ናይ መንፈስ ቅዱስ ድዩ ወይ ሰይጣን ኣታሊሉኒ ብማለት ንቂሳርያ ከደ። ግናኸ ቅዱስ ኤፍሬም ከይዱ ንቅዱስ ባስልዮስ ከምቲ ዝረኣየ ኮይኑ ይረኸቦን። ንሱስ ኣብ ወርቂ መንበር ተቐሚጡ ኣብ ወርቂ ኣትራኖስ ወንጌለ ወርቅ ዘርጊሑ ዘንጸባርቕ ካባ ደሪቡ ጽሩይ መጠምጠምያ ርእሱ ተወናኒሱ ሃሪ ዝመትሓዚኡ ግሩም ዝኾነ ወርቂ ጭራ ሒዙ ንምእመናን ክምህር ረኣዮ። በዚ ድማ ወተሃዘቦ ልቡ ኤፍሬም ከመ ስጋዊ ውእቱ እስመ ምስጢራት ይትከሰታ ለትሁታን ውስተ ምእንት ነፍስ ይትሃድር ጥበብ ከም ዝብል ንመንፈስ ቅዱስ ክልተ ግብሩ ዳ ኣለዎ እዩ ወይስ ተታሪደ እየ እናበለ ብሕሊናዉ ከደይብን ከውርድን ከሎ ኣርባዕተ ነገራት ይርኢ። ቀዳማይ ቅዱስ ባስልዮስ ቃል ኣምላኽ ክሰብኽ ከሎ ካብ ኣፉ ከም ነጸብራቕ እሳት እናወፀ ነቶም ህዝቢ ኣብ ልቦም ኣትዩ ክወሃሃዶም ይርኢ። ካልኣይ ርግቢ ኣብ ርእሱ ክትዓልብ ይርኢ። ሳልሳይ ተሃዋስያን ዝምቢ ኣብ ክዳኑን ተዓለቡ ተቓጺሎም ከም ቆሎ ክረግፉ ይርኢ። እዚ ድማ ለከዊነ እሳት በፂሑ ስለ ዝነበረ እዩ። ራብዓይ ስሙ ከይፈለጠ ሃገሩ ከይጠየቀ ኤፍሬም ሶርያዊ ኤፍሬም ለባሃዊ ኣብ ኩርናዕ ቤተ ክርስቲያን ቆይሙ ይጽልየልኩም ኣሎ እሞ ጸውዕ ለኢሉ ኣጸዊዑ ብኣስተርጓሚ ዘዘራርቦ። ቅዱስ ኤፍሬም ግና ብተርጁማን ምዝርራብ ስለ ዘይዕገቦ ኣቦይ ጸልሞ ቋንቋኻ ንዓይ ቋንቋይ ድማ ንዓኻ ክግለጸልና በሎ። ጸልዩ ድማ ከምቲ ዝደለዮ ኮነሉ ማለት ቋንቋ ባስልዮስ ጽርኢ ግሪኽ ንኤፍሬም ቋንቋ ኤፍሬም ሱርስት ንባስልዮስ ተገሊጹሎም ክጻወቱ ሓደሩ። ማዕርገ ሲመት ቅዱስ ኤፍሬም ቅድሚ ምስ ቅዱስ ባስልዮስ ምርኻቡ ዝነበሮ ማዕርገ ሲመት ኣይተፈልጠን። ግና ቅዱስ ባስልዮስ ከምቲ ዝጸንሖ ደረጃ ማዕርግ ወሲኹ ካብቲ ናቱ ሃገረ ስብከት ከፊሉ ካብቲ ዝጸንሖ ደረጃ ማዕርግ ወሲኹ ካብቲ ናቱ ሃገረ ስብከት ሂቡ ንምእመናን መሃር ኢሉ ኣዘዞ።
قدوس باسيليوس زلبسو كبر لبسي سلا كبر وانجيل يمبر لبسوس وچو ماك يونيرو لومي كاهنات من تكبر سقوون دومون سلا كبر وانجيل كبلو ورك اخليل ناي كبر لبسا قرما لبسون كمن نرئيوم مالتيو حياونت قدوس إفريم قدوس إفريم افتز توهيبو حجر سبكت وانجيل ان مهارك امت كرلو حانتي كاب دك انا جز خونا سبيتي زغبرت تحاتيات ان صحافه تقمط انا برد نمنتاي انتبلنا نمنغارو تحفر تفرح سلاز نبرت ايو ازي خا سلاز بزح يبل حدا معلتي ناتزه تصحفه حاتياتا تقليلا قدوس باسيليوس ابوي ابززلو كلو يدمس سلك بلني ولتو يفحق الكيد ما بلا بزخا غنصيلان ترايت كلو تفحقو كبك حنت خيت دمسست تريفا رؤيا نسا زئصفت لنجير ولا غبير يبلا نمغبارا خنه نمنغارا اتچنقيا ابوي ازخا بلتو نسو دما ازس نقدس افريم دا انت تخالو حتت يونبر نعاي سايكون اللين بلا زيك على كويني كون جن كلهم قدسان لمادوم كبر رأسهم كام مجلس ناي بصايم كبري تقلل سلز دليو كم اون نتا تنسحي سبيتي لعل انت حتن بمبال انت رخمت صاما سلز خنا ات رخمو خا اب قننا اتيو نسحا سلز قصرلا بزي ناب قدس افريم كتكيد نغرا كيدا دما يفحق الكبلني بلتهم نسخة لك عكمتا قدس باسيليو زبالا قال تحتنا إذا قدس باسيليو سليك أبا باسات دا أنت تقالو مبر أنا سايكا ألكون بلا زي كالو خويني كونن كم تقدم زي تبهالا دما نتا تنسحي سبيتي أب قننا تقوز إروز أما دخاما كتركب حتي أتاق حد دقلا مالتيو رفتي قدس باسيليوس نتا تنسحي سبيتي قدمنا أب قدس باسيليوس مملاسا قدس إفريم كم زبالا كيرك جنا كم تزحدكيو به وتسجا عيك ترخبيون إخي عارفو ريسو تسكيمو نام مقابر كوستو كترخبي إخي مو كي تترات أركي عبتار ريسو أقمت يامو حتي عادكي كحدة جلكي يؤيلو أأمينو أفانوا كي داخا كم تزبلا كوينو سنحا نسا جنا كم تكدوس إفريم زبلا جبرت بزدما حتي عاتها تدمس سلا إذا دما كاهنات بهوة سجا كلون مسموتون حاتيات كمزة استسريو يردنا هياونات كدوس إفريم كدوس إفريم تمهاري كدوس يعقوب بعل نتبين كمزة نبرة تجلي سونيريو سمون زعمد ممهارتو بس أيو سلزغنة كبس حون أب كدوس إفريم مز يخلو كدوس إفريم كمهر كلو سلام ليشي إجزئتي كدوس دنجل النابلة كناجر سمعو او اغزئت يا زبل كابي امسي كايو ممهرنا اي نغرنا نبلو نغيرنا با اي نغرنا بزبل تخراخيروم يمسكر يمسكر تباهيلوم ام مقابر خيدوم انت رايو عسرتا اصابعو كم دمو شمعا ان ابره تنسيو بهيواتي بلاتشي سلام لاتشي او قدس دنجل كما سمعون زعاند ودهر موتي يسا كلومو عايز امتيا يبلوشي ويودسوشي سلام لشي او اقزئتيا قدس دنجل كما افريم سورياوي الو مسكرة بزدما حياونات قدس افريم تجلس كما يممهرو دهر موتو زناغرو فريتو ممزغان مالوتيو سورياوي بحاقرو نزبولو ازيو لبحاو زبولو دما قدوس إفريم من مكة من فساون أبو مؤمنان انتقنا بعل حد قبب سلازنا بره كام مريت كام تأسا برل برچوك أزمسل أقاحو سريحو الناشت نعلت مقبون نعمت لبسون أتريفو ندخاتاتي متسموتو نبره كمتسوت كلو دما عزيو سلازة فكرة بسم قدس رنجل مريم إيو مسقانا كم حسعة كم كواخف تسماي بزيحو اللي انت زرئي كم مقبي متمقبكو كم لبسي متخدن كون نابل يمنا نبره زدليو مقلات زلمنو محاب زخونه لعل غزي ابيهر لمنا او سامعو غلاصلو بزدما قصرو شحز اكل درسانا دريسو احاز اغزيو مواغده صغا كساب زبل كونه زصليو صلاتون تام ونجل وبسادس ور زبل اوصيو صلاته غزتنا مريم بعدمي امتن سوسان اربعتن غزي يصل نبره
مغنيات درسات قدوس إفريام كمزيلو كنبر كله كاب علاتات حدا معالتي إلاتا سوني نقوه سرحو أبتاز سرحلا تقميت خلو قدس دنجل مريم ولادت أملاك ناو أمزت برهاناو من صاف تنتفه برهاناو دباب تزرقه أبلع لي زخينا دما أو فتاو يا إفريم سلام نعخا كنت بلو نص دما تعاتقو إذن سيو قوما بلا مسجنني تبلو كما يجير كمسجنكي كعلني مدراويان صارقان سمياويان ملائك كمسجنكي زي كعلموس ناي كما يلي كعلني بلا نسادما بكما علب وك منفس قدوس تناجر كمت منفس قدوس جلس الكا تناجر بلتو بزي ترى تعكايو مرتاع بهال نسان قويتاك تسأنس كلا نتمال أخ إزخ سبعي كيف لتكوس كما إلي يخوين مسودتو منفس قدوس كحادركي حيل العلون كاسل لكي إيو إلواس لازنبرة كوم بلتو نسود ما بارخني بلا برخت ودين أبوون منفس قدوس أباخاي حدر بلتو تباريخو مسغان آي جمر كمسجنا كله خاء حدا تمهري كنيك أجيرو كم زقنا درسات حاسيبو كم زت حفا يكونن انت هاي دعاء بلهي تمهري نزاج نوعك ألم أبك إن ما مهرو تصف حبيلو كم زينب كم أيو ملك درسات وداسي مريم قداماي قدس دنجل مريم نقدس إفريم مسجنا آك تدرسو كلها أشوعات تخفي لأدرساتو مغنياتو دما بشوعات علاتات كتمسجن فقادا سلازغنا كم أول إذن شعات علتات ناتا مسالي سلا زخون أيو كما بتا قدامي تعلت أهود تمسل بتا قدامي تمعالتي أسرا وفترتات أربعة بهاريات ترخي بيو كاب قدس دنجل مريم دما لزا كونة مكنياتة فترات بهلاوي هو كم زبلو سروا فترتات قويتانا إيسوس كريستوس ترخبه بسانوي تمسل سانوي معالتي كام مدري كساب سماي مليئو زنبرا ماي عب سلسة خفيلوه يركب نسو دما حادا ايد نلعالي سقيلوه نسو حانوسيو حادا عب زرعوه سينوه حادا ايد كاكت قبلو مهيدر برهان قبرو نسو تأثر يبهال تأثر بقدس دنجل مريم برهان بقويتانا ايسوس كروسوس يمثل ازرعا نايت أثر مثالي كونة تنبر نعلت مثالي معاس كوننا انتبلنا سوني بقدس دنجل مريم تأثر كابا ازل بوسوسقا برهان بقويتانا يمثل بسلوس تمثل سلوس قويتا لتابقو المتر حمل مال سعر زي الزرع ببا زرقو وببا زمدو ببا عرعاهو وببا عمساليو مسبلة بإيد زئريو عتكلتي بما عزيد زئتسألو عزرقتي بما هيتسأز قررسو إتسأوات نسقاويان مقبي زخانو ترخبو كاو قدس دنجل مريم دما مقبي منفساويان زخانه قويتا ترخبه بإلى تربو تمثل ربع قويتا ليكومو برهانات بقس السماي مسبلة نسقاويان مقبز خونو تحاي ورحي كواخبتي ترخبو كاب قدس الانجل مريم دما مقبي منفس هاويان قويتا ترخبه بإلى تحاموس تمثل حاموس قويتا لتاو باهر زوبو منفسه هوات مسبلة بلبوم زي السحابو بإقروم زي الزاورو بخنفهم زبرو بدم نفس هي عوان زخونو فترات ترخبو بري روم زخدو علو عفت بحر استرفو علو اتون بري روم زخدو بزي تتأمقو اتون عوز ترفو بزي تتأمقو مئمنان يمسلو قنا وباركهم لكن ايهم بأهاتي بركة سلازبل اتون بلبهم زي سحابو زبالهم بسبع عالم اتون بقروم زي زاورو كام قبار سناي نعم مقبار سنة يزغدو بحتاويان يمسلو اتون بغن فهم زبرو تمسط او زرلوهم سماعتات يمسلو بإلتا عربي تمسل عربي معالتي بخور فترات أبونا عدام ترخبه كاب قدس الانجل مريم دما داقماي عدام إيسوس كريسوس ترخبه بإلتاك أدامي تسنبه تمسل إلتك أدام سقاو عرفتي ترخبه وعيرفه كم زبل أملاخ نتيز غبره كله فاتيمو بتا سبعيت معلتي عايرفه يبل دخيمو زي كونس نخبرت علاتيو كاب قدس دنجل مريم كا منفساو عرفتي زهب غويتا ترخبه كساب زي مقدميو